علال مس نقص عركي جاجم سبات مبر بأنا الكاسينو بلا نقصه نرأسون دقاسينو كم زغني كارئينا نفتنا من يوم نصاتهم إلى كحتو قد النبرة ننقرو توم نحنا زبهلو زلو إن من مخانمون أي فلتكن زميان زبال مبر من ده بلني مسايون قررتنا بلا نصولا كالوتون مغنو أمريكا وياني أوروبا أستراليا كندا أفريقيا وزته سلسي قميتو زي فلت يتبلني بلكو نفسين مكل خال بتغلى لك أيوين ولك لنا إلوني نن يوغتت أمتا حجق توسخ قرادو أو يوم النيام قرأت ولا لك قرأ مسرح مساويهم بكا زي كون ورق نزح جميلهم حجون قميت كحتو مرسكو انتا يوم يلام سباو مسألة يغبرون يوم ديم يلام ويسي ناي بوليتيكا أسرات بزي حمم دوس ناي همانت قد يوم العلم ويكا ناي ديموكراسي حتى ونالو نقصه كودعني كالن كم الأمور ربري بمولندي قال حكي أمير جميلهم إذا أنت نقرأ كمو ولا نتغبك كتوليقة إلو السنة بدني أعينت يفتي تتراي مستتصبخ ودما كتسلا دخاتات يوم كو يميلهمنا إلو تأمتني نخحرق بزتعمات أمامتا بعينتو لمين النون حرق أنك مسألة هيك ألن قنا حتى نيرني أباقي بأوجب حورات هاقرات ديوم كومو تزاريبو انتاي كم ده مشالك زي نلمعتي السرع زول أكل ودو حورات هاقرات زي عندي بيتو بلو نسو حالة تبتاب أقرب لك حجي زي إرترا كاب دخلنا تايت الحقيقيتين زبيل انتاي مقبلك تنقولا بلو بكا تنقولا بيلو حالو ورطيو دخلنا التوالغاقي دخلنا تيلو متروع تراي وحيد وامسي تحتي دخلنا كم زلنا قرم قيمة أقرب منا إلو أعينتو تخلالي أما حجسي زي UNDP دكاسي إنو تبلا زلقا نحنا زلقنا دا دساتهم تاوينا ميم دكاز سنو
سمع مليون نتاتهم دقاتات لمنا نحن دقاتات نقوم سوات يكونن ينزي من كوني وتم أكلت جيرون يتراق الناس ين مالتك أمريكا مالتك هو كلون يرتراز وقصة بلا أمريكايو ما أمريكا سي كني كابزي قاتا تدم أبصر جاز حدرو كني هم لسالو كني كبفور ستامب نورو دحن ناي أمريكا موصنا حلنا دقاتات هيكون عندي خاطب الزلقة هابتي شاي سمع غين دها زغني قوت أنا بزمت انت دي تقرمه إذا والله ابني وحمى زوري حسبنا بيت رات أتيخا كله سيق تريو أبصر كيزلك أسيلا بارات كاخذ مبالي تركبن ولا ريستورانتون كل جزيم سملايو أبس مرة زاول سبس لزي دينا نحن خاب دغنتنا تاقوينا إذا تبتاب تاكم زوالو كوي فلت كانسخة عمي تعودوا نفسه كيف زي قاب كوي وتعتقل $100 أوريدوها سمع اسكي انتاي زي كون تبتاب أقرب اللو عيني تصدرها بعمد كل $100 كي تسعدد لا تحلفه بس بيرترى نحن نوز دقاق المغانو زي مفلاتهم كي تسقب بتي كابو تصعيز الأخ كجمزوان يروام مالت كادي انت لا دلخة نسون كون يترى وين أبتيو لمين ما سمت ولو ناسوس زفلت كوي بلين بلكوا قلب دقز نبرو إيرتراويان بمتصوتات راي كم زنابرو سميع سلز نبركو هجي زوزي من سي أواقرا وقلقلت سلجلو بس جزي ودود جيركا ناي كلو كالكوليت كتقبرز كالا يكونن أو كيم دقا جيزلو أزوت نفسه كيف زي قاد عمو كم يجيرم يمكتب صبوه ما انت بسب تجيروهم صغيرهم كانوا يسرحهم زي قبرو እዞም ፀብፀብ ኣቕሪቦም ኢልካ ትወቕሶም ዘለኻ ፀብፀብ ምቕራብ ኣካል ትስርሖም እዩ ዝብል መልሲ ህድእ ኢለ ሃብክዎ نحن دمو دغنتنا تبتولنا اللامنا كأجزو زي ترخ بسي دغيمو با ولا تأميمي لهم كزارولنا ካብቲ ፀብፀብ እናተበገዙ እኳ እዮም ንዓለም ሓገዝ ዝልምኑልና حجز دامو حجز زي محتاتنا ديو زحمم جلو ከምኡ ዘይኮነስ መንግስትና ነቲ ሓገዝ ሃቡን እሞ ባዕለይ ክዕድሎ ስለ ዝበለ እዩ እቲ ባእሲ نسيدا حقو
መንግስቲ ክለዳ ባዕላቶም ኣትዮም ክዕድሉ ነቲ ሓገዛ ንኻልእ ዕላሞም ክጥቀምሉ ደልዮም እምበር ዝሕግዙ እንተኾይኖም ብመንግስትና ማእኪሎም ዘይሕግዙ መንግስቲ ንፖለቲካዊ ዕላምኡ ከይጥቀመሉ ፈርዮም ምኾኑ ንሳቶም ከም መንግስትና ንዜጋታቱ ንላዕሊ ንህዝብና ሓልዮምሉ ማለት ድዩ እሱስ ዕላምኦም ካልእ እዩ መንግስትና ቀልጢፉ ይፈሊጥዎም ኣባሪርዎም ከ ሕጂ ከመይ ገይሩ እዚ መንግስቲ እዚ ነብሲ ይኽእል ኢሎም ሓሚሞም እዮም ዘይከውን ጨብጻብ ዘቕርቡ ዘለዉ ዘረባ ንጉሰ መእሰሪ ሰኣን ኩሉ በዝኾነ ግና ክሓቶ መረፅኩ እዚ ጸብጻብ ከመይ ክኸውን ነይርዎ በልክዎ ጸብጻብ ዝበሃል ክቐርብ ኣይነበሮን ንዝበለኒ ረሲዐ ቅድም ቀዳድም እዚ ጸብጻብ ብዶላር ክግበር መን ይወሲንዎ ዶላር ሲ መን ይኽምዕቅን ወሲድዎ ስለምንታይ ከዶላር ንኣሜሪካ ስለ ዝኾነ እዛ ዶላር ዝብልዋ ዘለዋ ኸ ኣብዚ ክንደይ ትገዝእ ኣብዚ ኣገርክ ክንደይ ገንዘብ ከም ዘድለየካ እንታይ ዝገበርዎ መፅናዕቲ ኣሎ በቲ ናይ ነፍሲ ወከፍ ናይ ምግዛዕ ዓቕሚ እዮም መስለኒ ሓቂኖሞ ስማዕትከ ልዕሊ ፍርቂ ህዝቢ ኣስመራ ኣብ ድኽነት እዩ ዝነብር ዘሎ እብሎ ከለዉ እዚ ኩሉ ካፌታትን ንጥፈታትን መን ይንቀሳቐስ ኣሎ ኣብ ኣሜሪካ ዶ ክሳዕ ክንዚ ብዙሕ ሰብ መዓልታዊ ክዛነ ትረክብ ኢኻ ቁስን ህይወት ንዝሕሉ ዘሎ ሕብረተሰብ ድኻ ኢኻ ከፊኢካ ኣሎ ኢሎም ከድክይዎ ትሕቲ መስመር ድኽነት እዩ ዝነበር ዶ ይኮኑን ዝብሉ ዘለዉ እማንስኒ ዝገርመካ ኣብ መግዛእቲ ኸለና ከምኡ ዘይበሉሲ ሕጂ ናጽነትና ጨቢፅና 26 ዓመታት ምስ መረሽናሲ ሕጂ ኣብ ትሕቲ መስመር ድኽነት ይኹም ዘለኹም ከብሉና ኣይገርመከን ይገርመኒ እምበር ሕጂ ዳ ምስ በዓል ሲንጋፖር ምተወዳደርና እምበር ትሕቲ ድኽነት ኣይኮንናን ዘለና ድኻታት ጥራይና ዶ ምበልና ንስኻ ኢኻ ስቒልካ ኢኻ ዘይከውን ትዛረብ ከመይ ጌርካ ሕጂ ብዛዕባ ክንዲ በዓል ሲንጋፖር ዘይኮንና ኢልካ ትሓስብ ኣነስ 26 ዓመታት ድሕሪ ናጽነትና ኮይኑ ምስ በልካኒ ነቲ 25 ዓመት ነሲንጋፖር ክነርክብ ኣይና ዝበሃል ዝነበረ ተዘኪሩኒ ኣይ ሚልዮን እቲ ውድዓዊ ኩነታት እንዲኻ ዘይትርድኦ ኾንካ ፍርቂ ኸብዚ ናይ ናጽነት ግዜ እኳ ኣብ መቐተ እዩ ሓሊፉ ህላውነትና ቕፅቡ ክንደይ ደም ፅዒሮ ከምዚና ከም ሃገር ክንጸንዕ ምኽኣልና ንርእሲ እውን ዘሕጉስ እዩ ልዕሊ ኩሉ እኳ ህላውነት እዩ እሞ ሓቂ ናይና ክንደኪ ዲኻ ትብለን ዘለኻ ኣተወዲ ንሕና ደቐታት ኣይኮናን እቲ ህዝቢ ሕራይ ንግዚኡ ገንዘብ የብሉ ንኸውን ግን ኣብ ባይታኸ ክንደይ ነገራት ምስገብ ኣለዉ በለኒ ናብቲ ዝበሎ ባይታ ጠሚተ ሓሰበልኩ ምናልባት ትሕቲ ባይታ ከማዕዱ ይደልየኒ ከይህሉ ተጠራጠርኩ ልዕሊ ባይታ ከርኢና ኣብ ዘይክእልሉ ካድራትና ትሕቲ ባይታ ማዕዲና
ነቶም ምሳና ዘየለዉ እናዘከርና ሓደው ክንፈርህ ወይ ክንሓዝን ወይ ከዓ ነቲ ብልዕሌና ኩድም ኢሉ ዘሎ ኮንትራክት ዘይብሉ ንጉስ ክብሪ ክንህብ ክሰብኩና ይቕጽሉ። 26 ዓመታት ጥበራ፣ ትንክሕቲ፣ ሃንቀውታ፣ ዘይጭበጥ ተስፋ ወዘተ። ሕጂ እውን በቲ ዘይረኸብናዮ ከነመስግን ካብዚ ክኸፍእ ብዘይምኽኣሉ ሩፍታ ክስማዓና ድማ ይጽበዩና። ዘይሰለጦም ዳ ኮይኑ እምበር ንሱ ጥራይ ኣይኮነን ሃንቀውቶኦም። ዓለም ክትንእዶም ኩሉ ኸጣቕዓሎም ሃረር እኳ እንተበሉ ዓለም ግና ናታ ነፃ ዶባት ኣለዋ። እቲ ዝዓበየ ክፋል ዓለም እቲ ካብ ኤርትራ ወፃእ ዘሎ እዩ። ኣብዛ ንእሽቶ ቅሚጦ ኮይኖም ጣቕዒቶም ጥራይ እናሰምዑ ነዝዛነዩ ሓቀኛ ጽብጻቦም ጸልዓላዕ ክብሎም ግድን እዩ።